سر سوادينا بخلت أجرنا نخدم بر نحسب دو كافتن هواي كافتو عكس بمنتهينا نعيش مخنيات ودي سب evolutionary كاف زمان أمني نبتهز بس إحنا زمان بس إحنا ما لدي لومي أمره كحسب زي خسب أو أمره تجتي منه حسب يجبر له زي ذكر سب زي زيت أف أسب كي كرسع كي يرسع يجبر له نحنا خنتاينا نجبر لنا نحنا بحزنا أنت زي تتخصنا نبل لنا ما لدي نحنا نبلو مزلنا توم كوانا زوج خفاءات مبر نحنا خوينا يكونن أبزل لنا سوات يكونن كنفلا لنا بايز نحنا زي نحنا نون كفلا لخلله حد عبود جنرال استزاروا نجر أبزين زلنا سوات يكون حزب تجراي أيوكلن كندي هس أونتي رجيس وزمس جنرال لو مو نسان تزيد قوم كوزبل تخوينه سبزي سبي يكونن تتخيلوا حسكا أسيركا أو أماني الهوسبيتال كأترلو كابزين لعلى سحتت كله يخلنا مدري أمدري كم تزبها لي حدا سب مقتل جبن بزح سب مقتل نسه الناس غنا له عدل كم تسيولون فولتير زولو سلازي زوم بزح سب زت فوق زلوا سبات 5 عامتهم 6 عامتهم نإساياس حاويسو دبرسين حاويسو ناو حق زي يقروا له مخدات تاي تفعل يقول بس لازلهم أيقونن سلازي أنا زي مثلني لو مستأكمنا سئلنا خنا وقعت راح يكونن نحن جمرنا من قصة أسر له تمكساس علاماتات اللو مجمرون موداتون حزب تግራይ ሰላም ምግባሪ مجمرون موداتون አፕሪቶሪያ ተመስሪቱ ማለት ስለዚህ አሁን ክንህለለና ኢሊ አመን አሁን ክንህለለና ማለት ናይ ግድን ክንመዝገበለና ማለት ይኮነ ከም ትሕዋሓስ ገብሮ ዝነበረ ገዛ ንገዛና እንኳሓሓና አባልና ሆኖ ንብለሉ ዕድል የለን ትሰርሕ ይስራሕ ትዝቃለስ ከአይቃለስ እንበር ኩሉ ተቃላስ አይኮን አይግል ኩሉ ሃይማኖተኛ ሆነ አይግል ኩሉ ነጋዳይ ከሆን አይግልን ناي سرح خفلولني ناي سرح تخفافيلنا إنا نبر توانا نجر جن لو ما علت تيل علنا يخن كذا يجبئنا نجر وا نمتى أنا نحنا سعرت مسعرنا ما زابينا بقدر ما يزخون مدرخ محرر يرخندهم زخون بوليتيكيا تسعرنا أنا زي الحساب اللي عليه أي تسعرنا أنا مو ناي سعرات بوليتيكا نسقوم دي خاتول لها خبلون نحر دلي تسعيركم هم كله غليه حوحات سلاز مثلا تسعيركم هم والي كالي جنك حوحات نامر حكاته تسعيرنا يزبال تسعيرنا يزبال كالي منهم قونق يقولون هاي سخم تسعيركم نحنا جني تسعرنا نسخم ويتهم نحنا لنا يبالن سلاز مرحنا او غابينا سلاز نور ناو قدل داتينا ناو قدل كن اتلنا صديفنا يزبال اي صدفنا يبالن حسوتيس سلاز صديفنا دولة ينزبها سنف شوفير حزنا ناو قدل أتيو لو ممكن دقمكم إيه ولا نالو أتو نافتا بس دقنا خشوفر يعدلك ريه ولا له زخل هزب مسهل غمالتي سلز سافر سب كندا يخون تسافر كتعنا وخما يخون نو أنا متراف كنت هيك نسرح تعياتنا بالسوات مالتي زيت بوليتيكا سلزي عالم زسرح نجر نعنا خسرح كخل له كنت جرمن حيال عد كويلن جرمن هتلر بزبها العود تمريحهم تفيهم تسعيرهم سلز جرمن تسعيرا يتويلنبر هتلر تسعيرو زبل نجر يلن جرمن سلز تسعرت أو كلا يكونات عالم تسعرها هاجرات نبينن تنزل سعرها عن نبينهم يوم تسلفهم نعمت أب سكريتي كونسل فيتو باور زلون هاجرات نوا إن فرنسا إن إنجليز إن تشاينا إن روسيا زين تايدين تنزل سعرها كوين فرنسا كاب جرمن يتعبي أي تبلز وي معرئين وي خونا هو دا دراي خلاين كبلال صندليكم جن جرمن اب فيتو باور اب سكيورتي كونسل ديلا فرنساي زلات له مخنيات جرمن سلسعرت فرنساي سلسعرت فرنساي كسعرتها لا مس راشا مس امريكا مس انجليز كوينا بيناي كونت طاليان ابو زيلا نمتاي سلسعرت جرمن ديمه لو طرح يكون بزح معقب يزلوا ناي سراويت قصرا ناي سراو ناي زي وتدرنا تكنولوجي ولا جزءاتها كومبرومايز غيرايا يتاچو ردا بريتوريا ከተሉ ታይልና توعلي painful concession painfully زي اين رسعن اين ذكرون با painful concession معرنا طعمنا يكون بريتوريا غيدنا painfully concede غيرنا هنا تدراديرنا هنا نمنتاي سلسته سعرنا زي امالس نمتاي اتحفر سلازي ناي مجمريا ناي هيوت منقدي سعرتك مقبالي ناي مجمريا مالتي
زي أخي سمعوا زي دليل تموانا استسعروا سواتيهم تموانا مالتي أبزي زول حزب جن تسعيرنا زي يقولوا لهم خنيات يلن عنتو يونا العلنيرنا جابان كمو جابانون كمي جابان بهيدروجين بومب تدمديوا دحار سعرتها تقبلها مستاز دبدبه تعد خوينا عد هانيسا تزغرب ነገር እትጸገምና ከንድ ጃፓን ይሆንን ትጉራና ግን ካብ ጃፓን ይحلف በቃ ይገርም ማለት ሓደ ግዜ እስትግረም ንሓስ መኒና ማለት ነው ዓልኻ ኮ ጽቡቕ ትርጉም መሃብ ጽቡቕ እዩ እስተጋነን እንተ ኮይኑ ግን ትፍንዲኻ መን ስለ ዝኾና ጀርመን ይኮንና ጃፓን ይኮንና ጣልያን ይኮንና ንሕና ኣብቲ ድሑር ዓለም ንነብር ካብቲ ድሑር ዓለምን ኣብቲ ጭራ ንነብር ህዝብታት ኢና ምንም ሕቶ ዘይብሉ ማለት እዩ ነዚ ዝተፈለየ መልክዕ ክንወ ይንኽእል እዚ ብፎቶሾፕ ክንጸባብቆ ንኽእል ኣይኮነን ሓቂ እዩ ስለዚ ተስዒርና ኢና እንታይ ኢና ክንገብር ዘለና ባይዞ ዝተስዓርና ሎሞ ኣይኮነን 83 ዓመተ ምህረት ተስዒርና መለስ ዜናዊ ተስዒሩ ዓዲ ዝመርሕ ነይሩ ተስዒሩ ቁንጣሮ ክልል ሒዙ ቁንጣሮ ፖለቲከኛታት ሒዙ በይኑ ብላዕሊ ኮይኑ ተንሳፊፉ ይነብር ነይሩ ኣምላኽ ቀዲሙ ወንበር ተመትሕቲኡ ዝነበሩ ብርግጸኝነት ክሰቕልዎ ከም ዝነበሩ ምንም ሕቶ የብሉን ካብ ህዝቢ ትግራይ ስለ ዘይበልጽ ማለት እዩ ዝተፈለየ ዓቕሚ ዝተፈለየ ርእሲ እውን ኣይነበሮን ሓሶት እዩ እምቱ ኣልፋ መለስ ኢሎም ዝሸወዱና እዩ እውን ሮኬት ኣለና ግዛዕ ኢሎም ካርቶን ዘርአዩና ማለት እዩ ስለዚ ዝተፈለየ ዝበሃል ሰብ የብልናን ሓሶት እዩ ሓኪም ብምዃኑ ዝተፈለየ መዓት ሓኪም እዩ ዘለዎ በሽሓት ፖለቲከኛ ብምዃኑ ኣሽሕ ፖለቲከኛ እዩ ዘሎ ስለዚ ንሕና ዕዳ መለስ ኢና ንኸፍል ዘለና መለስ ተስዒሩ ንኢትዮጵያ ዝመርሕ ነይሩ ቶም ዝሰዓርዎ ሰባት ኣሜሪካ ኮይኖም ይነብሩ ነይሮም ቶም ሰዓርዎ መጥቃስ ይከኣል እዩ ካብዚ ተስዒሮም ተቢሉ ኣሜሪካ ኸይዶም ኣብኡ ኮይኖም ግን ብመለስ የምርሕዎ ነይሮም መለስ ክሞት ተሎ መለስ ናይ ኦሮሞ ኣቦ ነይሩ ናይ ዓፋር ነይሩ ናይ ሶማል ነይሩ ናይ ኩለን ክልላት ተቢሉ ከምኡ ኮነ ይከኣል መለስ ናይ ሓደ ኣካል ኣቦ ይኾን ትኽእል ወይ ናይ ትግራይ ወይ ናይ ኦሮሞ ሓዲኡ መሓዚ ምምራፂ ኣይ ትግራይ ሲንእሰኒ እሞ ናይ ኦሮሞ ኣቦ እየ እንተኢሉ ናይ ኦሮሞ ምዃን እዩ ትግራይ ዘሕሸን እንተኢሉ ናይ ትግራይ ምዃን እዩ ኤርትራ ተሂሉ ናይ ኤርትራ ምዃን እዩ ተሓቂ ግን ንፈልጣ ኢና ተሓቂ ይፍለጥ እዩ ስለዚ ካሊእ መዓልቲ ክነውግዐሉ ንኽእል ኢና እንታይ ንምባል እዩ እቲ ፕሪቶርያ ዝበሃል ዓንተወይ ዓንቀጽ ብዓንቀጽ ነውግዐሉ ደንብል ነርና ፕሪቶርያ ሓሶት እውን ሓቂ እውን እዩ ብፖለቲካዊ ቋንቋ ፕሪቶርያ ማለት ጽቡቕ ውዕሊ እዩ ክነፍርሶ ይንደልን ክነኽብሮ ኢና ንግባእ ግን ንሕና ናብቲ ሕገ መንግስቲ ንኽንምለስ ዝተጻሓፈ ዳ እምበር ኣው ዘሎ ሓደ ብሓደ እናተርጎምና ናብ ፍርዲ ቤት ክንወስድ መን ዕድል ክበና በየናይ ዓቕምና ቶም ትግራይ ነው ጀነራላት ሒዝና ድዩ ከምኡ ክንገብር ሶም ዳ ካሊእ ጦርነት ባይዳሉ ባዕሎም ባብ ክልተ እምባ ኮይኖም ከም ጣዓንተወይ ዝብሎ ዝነበረ ጎይጦም ምስ ሱዳን ሓዲጎም ባ ምስ የመን ክዋግኡ ገና ምስ ኤርትራ ሓዲጎም ገና ዓዲ ፈጢሮም ክዋግኡ ይኽእሉ እዮም ባዕሎም ዓዲ ፈጢሮም ማለት እዩ ስለዚ ናይ ውግእ ወልፊ እኒኦ እምበር ፖለቲካ ዝበሃል ነገር ብጥቕኦም ከም ዘይሓልፍ ባዕሎም ይነግሩና ኣለዉ እዮም ቅድሚ ህዘ ይንፈልጦምን ኣብቲ ህዝ ዘለዎም ግን ናይ ሓደ ውድብ ኢና ኢሎም ካብ ዝጅምሩ ዝገብርዎ ዘለዉ ዕብዳን ከመይ ኢሎም እዮም እዚኦም ጀነራላት ኮይኖም ምክንያቱ ጀነራል ማለት ፖለቲከኛ እዩ ተዋጋኣይ ማለት ኣይኮነን ጀነራል ፖለቲከኛ እዩ ውግእ ተኮይኑ ተታሕተዋይ ኮሎኔል ትግዛዕ ዝዋጋእ ጀነራል ግን ጂኦፖለቲክስ ይፈልጥ ፍልስፍና ይፈልጥ ፖለቲካ ይፈልጥ ሕጊ ይፈልጥ ማለት እዩ ዝዛረበ ይፈልጥ ቶም ህዝኔው ጀነራላት ናይ ትግራይ ጀነራላት ኮይኖም በእውነት ናይ ትግራይ ዕዳ ገና ኣይተኸፈለን ማለት እዩ ትዝኸፈልናይስ ገና እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ንማል እየ ፖለቲካ ቀሊል ነገር ኣይኮነን ፖለቲካ ንኣና ክቀልል ይኽእል እዩ ንዓለም ግን ቀሊል ነገር ኣይኮነን ፕሪቶርያ ውዕሊ እዩ ግን ከዓ ከምቲ ጌታቸው ዝበሎ ፔይንፉሊ ኮንሲድ ጌርና ዝፈረምናዮ ውዕሊ እዩ እንታይ ማለት እዩ ፔይንፉል ኮንሴሽን ማለት ብከረባት መራሕቲ ሕወሓት ምስ ከረባቶም ምስ ማዓርጎም ተማሪኾም ዝፈረምዎ ውዕሊ እዩ ንዚ ዘፈርስ ዋላ ሓደ ሰብ የለን መንግስቲ ኢትዮጵያ ተማሪኹ ክንብል ኣይንኽእልን ሰውና ክንተዓሻሾ ተዘይኮይንና ማለት እዩ ተዓሻሾ ባዕልና ንመወጋገዝ ተዘይና ስለዚ እዚኣ እያ እታ ውዕሊ ፕሪቶርያ እዚኣ እያ ስለዚ ግን ከዓ
ሻላ ህዝብ ትግራይ ኩሉ ግዜ ክነኽብሮ ስለ ዝግባእ ጉቡእ ስለ ዝኾነ ሻላ ተቃልሲ አንተ ወይ ሻላ ቲዲኤፍ ዝበልክዎ ታ ክብሪ መጽያ ታ ብክብሪ መምራኽ መጽያ ተመራሕቲ ሕወሓትማ ብክብሪ እኮ ይተማርኹን እግሮም ሰብሲቦም ጻጸና በልዑም ከዮም ተረኺቦም አደዳ ጻጸ ኮይኖም ሎሚ ካሊእ ጦርነት ክሰብኩ እንስብሓት ነጋ በረኻ አደዳ ጻጸና በልዑ ይተረኺቡ ስለዚህ ክብሪ ተዝህልዎ ምስ ከረባቱ መተማረኸ ማለት እዩ ምንም ሓድሽ ነገር የብሉን ስለዚህ ተፈላለያ ኣብ መንጎ ጌታቸው ረዳን ኣብ መንጎ ስብሓት ነጋን እያ ዘላ ስብሓት ነጋ ምስ ክፍኣቱ ምስ ሓጢያቱ ምስ ገበኑ ኣብ በረኻ ጻጸና በልዖ ናይ ኢትዮጵያ ሰራዊት ተሸኪሙ በቴሌቪዥን ርኢና እዩ ጌታቸው ረዳ ከዓ ደቡብ ኣፍሪካ ከይዱ ምስ ከረባቱ ተፈራሪሙ እዩ ማለት እዩ ኣብ መንጎ እዞም ክልተ ሕወሓታውያን ዘሎ ፈላላይ ምርኣይ ይከኣል እዩ ከይዱ ግን እዚኦም እዮም መራሕትና ተማሪኽና ኢና ተዋሪድና ኢና ተስዒርና ኢና እዚ ክሰምዕ ዘይደሊ እንተሃልዩ እዝኖ ምሕታም ይኽእል እዩ ካብዚኣ ተበጊስና ኢና ክንድሕን ንኽእል ዝተማረኸ መሬት ይውሰድ ዝተማረኸ ፍትሒ ይውሰድ ዝተማረኸ መፍትሒ ይውሰድ እዩ ስለዚ ከይዱ ግን ንሕና ሃገራት ኣይኮናን ትግራይ እኮ ሃገር እኮ ኣይኮነን بعلم يوم مساجر واقع من أمبر هاجر كوي كنا إثيوبيا كنا يبعلنا كوي أي تجنسلنا كخاب إثيوبيا نمتى إثيوبيا تجرى يزبال تجنسلنا كوي كنا دليت نيرنا يو تحقق منقستي يفكر ديو نحنا ون نحتى تمثلنا يو زي زخون مسعر كاي تسعيره هاجر زخون عدي أو عالم يلنا نحنا نمجمر يا جزخون كنت خوينا خلي عين الصولة يزد لنا بقى يلنا وعالم سيلنا ስለዚህ እዚ ዘይቅበል ሰብ ክውንነት ዘይቅበል ህዝብ ከጥፍእ ዝተዳለወ እንተ ዘይኮይኑ ካሊእ ትርጉም ክህልዎ ይኽእል